پانچ پیشنٹس لائے گئے ابھی وین وی ریسیو دوز فائیو پیشنٹس ان ایمرجنسی دے ویر ان انکانشیس اسٹیٹ وین وی ایگزامنڈ دیم دے ویر ٹوٹلی آئی ول سے دیر واز نو کارڈیک ایکٹیویٹی نو پلس ایٹ وین وی ایگزامنڈ دیز پیشنٹس اینڈ وی ول سے کلینکلی دے ویر ڈیڈ وین وی ریسیو دوز پیشنٹس آل وی ڈونٹ ہیو just yes they might have been this carbon monoxide poisoning so they point of unconsciousness closed room maybe they might have kept open this gas bukhari that might be the cause of death but actual cause of death can be ascertained in the postmortem no.